رب پتھراں چ کیڑے پلیندا ہے، آکھو سبحان اللہ۔ رب پتھراں چ کیڑے پلیندا ہے، آکھو سبحان اللہ۔ ہر کہیں کوں روزی پچیندا ہے، آکھو سبحان اللہ۔ جیڑھا رب دے در تے آیا، رب اس نوں نہ خالی ولایا، رب اس نوں نہ خالی ولایا۔ جھولیاں بھر بھر ݙیندا ہے، آکھو سبحان اللہ۔ آکھو چا سبحان اللہ۔ آکھو سبحان اللہ۔ عزت ذلت رب دے ہتھ وچ، موت حیاتی اس دے وس وچ، موت حیاتی اس دے وس وچ۔ ابابیلاں توں ہاتھی مرویندا ہے، آکھو سبحان اللہ۔ ابابیلاں توں ہاتھی مرویندا ہے، آکھو سبحان اللہ۔ تے نوح دی کشتی کون تریندا، اڳ نوں چا گلزار بݨیندا، او اڳ نوں چا گلزار بݨیندا۔ جیڑھا چھری تلوں وی بچیندا ہے، آکھو سبحان اللہ۔ جیڑھا چھری تلوں وی بچیندا ہے، آکھو سبحان اللہ۔ رب پتھراں تے کیڑے پلیندا ہے، آکھو سبحان اللہ۔ فرعون دے گھر موسیٰ نوں پالے، او عیسیٰ مریم دا رکھوالے، او عیسیٰ مریم دا رکھوالے۔ توجہ۔ بے موسم پھل وی کھویندا ہے، آکھو سبحان اللہ۔ کھوہ مچھی دے پیٹ دے اندر یوسف یونس پاک پیغمبر، یوسف یونس پاک پیغمبر، رب آپ حفاظت کریندا ہے، آکھو سبحان اللہ۔ بڑی قابل توجہ ڳالھ ہے کہ ڄٹ مٹی وچ داݨا سٹیندا، رب اوں داݨے کوں چا رنگ لیندا، رب اوں داݨے کوں چا رنگ لیندا۔ اے تاں بھر بھر ٻوریاں چیندا ہے، آکھو سبحان اللہ۔ اے تاں بھر بھر ٻوریاں چیندا ہے، آکھو سبحان اللہ۔ رب پتھراں چ کی کبوتر مرغ تے تتر ٻٹیرے، چڑیاں بلبل قمریاں ڳیرے۔ کبوتر مرغ تے تتر ٻٹیرے، چڑیاں بلبل قمریاں ڳیرے۔ او ہر دی ڳالھ سمجھیندا ہے، آکھو سبحان اللہ۔ او ہر دی ڳالھ سمجھیندا ہے، آکھو سبحان اللہ۔ رب پتھراں چ کیڑے پلیندا ہے، آکھو سبحان اللہ۔ رب ہر جا تے حاضر ناظر، او ہر کہیں دا حامی و ناصر۔ رب ہر جا تے حاضر ناظر، او ہر کہیں دا حامی و ناصر۔ ودا طیب اے ڳل پکویندا ہے، آکھو سبحان اللہ۔ ودا طیب اے ڳل پکویندا ہے، آکھو سبحان اللہ۔ رب پتھراں چ کیڑے پلیندا ہے، آکھو سبحان۔